اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر. يا الله मैंने सुबह की اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر اللهم أتمم علي نعمتك وعافيتك وسترك في الدنيا وفي الآخرة. أصبحنا وأصبح الملك لله. اللهم ما أمست بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك ولك الحمد ولك الشكر.
ए अल्लाह, मैंने सुबह की, अल्लाहुम्मा इन्नी अस्बहतु मिनका फी निअमतिन व आफियतिन व सित्रिन, अल्लाहुम्मा अतमिम अलैया निअमतक व आफियतक व सित्रक फी दुनिया व फिल आखिरह। अस्बहना व अस्बहल मुल्कु लिल्लाह